وہ معزز تھے زمانے میں مسلمان ہو کر، وہ معزز تھے زمانے میں مسلمان ہو کر، اور ہم خوار ہوئے تارکِ قرآن ہو کر۔ گر ہمی خواہی مسلمان زیستن، نیست ممکن جز بہ قرآن زیستن۔ گوستگیں قوم عزت دار و شرفدار اتاں، آیاں قرآن ءِ سربرا عمل کتگا۔ مرچی ما مسلمان قرآن یلہ داتا، قرآنی تعلیمات یلہ داتگاں، دنیاوی ڈگری و تعلیم ءِ پشتا کپتگاں۔ ہمے واسطہ ما ذلت مئے مقدر۔ ہر جاہ مسلمان بچار رسوا، عزت نے، شان نے، شرافت نے۔ غیرانی غلام بنتگاں، پالیسی ڈنا چی جوڑ باں۔ تو منی دوست واجہ، مئے شمئے کمال امتیازی شان قرآن مجید و اے بلاہیں اللہ ءِ نعمت مسلمانانی سرا۔ خدا را وتی اولاداں اے عظیم دولتا چی محروم مکنے۔ اللہ تعالی اشی حفاظت ءِ ذمہ وت زرتا۔ اشی را کسے گار و گور کت نہ کاں۔ ہر کسے قرآن ءِ دشمنی ءَ کاں وت ذلیل و رسوا۔ انو سویڈن ءِ توکا حالیہ۔